المؤمنین بآواز بلند صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ بلند صلوات۔ ہݨ میں جئیں بی بی کوں سلام پیش کرݨا ہے، اوندے واسطے نبیاں دا سلطان اٹھی کھڑدا ہے۔ الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث حق أبيها سيدة نساء العالمین۔ سئیݨ دی عظمت تے بلند صلوات۔ اللهم صل على محمد۔ ہر عید تے ہر کوئی خوش تھیندے، تے کوئی عید نراس اساکوں۔ ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل عبا کوں۔ تے ہک عید تے عالیہ ہے او روندی رہی ہے، ڳل لال عباس فدا کوں۔ ٻئی عید تے پکار میری سئیݨ اجڑی دے، آلی ہے ہکلا ݙیندے۔ بسم اللہ، میں جدوں کراں، او ہک عید تے عالیہ ہے او روندی رہی ہے، ڳل لال عباس فدا کوں۔ ٻئی عید تے پکار میری سئیݨ اجڑی دے، ریہے ہکلا ݙیندے۔ ماں کوں رو پئے اٹھوین دیا پڑھی ونڄا عزادارو۔ دعا منگی کرو شالا عید تے کئی ماں دے پتر پردیس نہ ہوون۔ بابا فون کریندا ہے، جلدی آ، عید بھیݨاں دے رلے کر۔ پتر آہدا وے میں تاں سونا وسدا پیاں غیر ملک۔ وت بھیݨاں گھن کے ڳیاں، توں تاں سونا وسدا پیاں، ساݙے رلے کون عید کریسی؟ وت ٻڈھڑی ماں آہدی ہے، میں سکدی ودی ہاں۔ او جتھاں پردیس اچ رہ، عید تے گھر آ۔ عید دی رات آئی، لاہور دی ملکہ روندی ٻیٹھی ہے۔ عالیہ بی بی آئی ہے، اڄ دی رات نہ رو، اڄ تاں عید دی رات ہے۔ کیوں روندی ہے؟ او میری سئیݨ رو رو کے آہدی ہے، ہائی وی امید جو بچڑے میرے اجو گھر آئی کریسن او پوشاکاں جوڑی، او ودی ہاں میرے بچڑے آن ہنڈیسن۔ بی بی آہدی پاک پوشاکاں میرے چوٹیاں والے، لڳے عید نماز ݙیویسن۔ بی بی آہدی رب ڄاݨے پردیسیاں دے ڳل کیہو جئے کپڑے۔ بسم اللہ، بسم اللہ، میں جناب کا۔ بی بی آہدی اڄ توں عید نہ کریسیں، کوئی بی بی عید نہ کریسے۔ اوں ویلے میری سئیݨ کوفے دے پاسے منہ کیتا ہے، پتراں دے ناویں ہکلاں مار کے آہدی، آ عید ڳئی ہے، میں لٹی دے بچڑے، توڑے ہݨ تاں گھر والیو ہاں، نیوے آ سڳدے، میرے چن بچڑے، کوئی خیر دی خبر۔ بھائی جان، اے جوڑی اتنی بے دردی نال قتل تھئی ہے۔ دعا منگو شالا عید تے کہیں ماں دے پتر پردیس وچ نہ ہوندے۔ قسمت علی دی دھی دی۔ زوار عزادار روندے ٻیٹھن، ہݨیں قافلے گھن کے۔ ایں واسطے آہدے ہیں، ایران، عراق، یار شام نہ ونڄ سڳے نا، ایہا جیڑھی عید آندی پئی ہے، دھیاں کوں نال لا کے، پردہ داراں کوں نال لا کے لاہور ٹر ونڄ۔ ایہا ہی کجھ نہ تاں برقعے گھدی ڳیا کر۔ ونڄ کے آکھیا کر، بی بی، تساں تاں پردیس وچ منگدے رہے، اساں تہاݙے واسطے برقعے گھن آئے۔ ایں واسطے تاں بی بی لاہور وچ آئی ہے جو ݙیکھاں میکوں کوئی پرچاوݨ آندے یا کوئی نہ۔ اتنی میݙی سئیݨ ݙکھی ہے، ساریاں توں پہلاں بیوہ ایہا تھئی ہے۔ ایندا نقصان اتنا تھئے، چھی ٻچڑے وی دین تے قربان کیتے۔ ݙو ٻچڑے جیندا نام محمد تے ابراہیم، بابے نال ٹرے ہن، آئے ہن کوفے۔ سرکار امیر مسلم، روایت وچ ملدے، جݙاں نماز پڑھائی اس تاں 30,000 بندہ ہا۔ سارے آہدو نا بھئی کوفے والے وفائی نہیں کیتی، بے وفا ہن۔ بھائی جان، سارے لوگ 30,000 گھر ٹر ڳئے۔ جناب امیر مسلم نگاہ کیتی ہے تاں ݙو نکے پتر ٻیٹھے ہن۔ ݙو نکے پتر ٻیٹھے ہن۔ پتراں کوں نال لا کے قاضی دے دروازے تے آ کھڑے۔ آہدے، قاضی، دروازہ کھول۔ آہدے، اعلان نوی سݨا، جیڑھا تہاکوں پناہ ݙیسے، اوندا گھر جلایا ویسے۔ سید آہدے، میکوں پناہ نہ ݙے، میݙے پتراں کوں اپݨے گھر ٻلھا۔ آہدے، میکوں کوئی ضرورت نہیں، میں گھر جلواوݨا ہے۔ منت کر کے آہدے، گھر نہ، اتھائیں ٻہہ، میݙے پتراں دے ہتھ پکڑ ٻہہ۔ جݙاں ڳلی دا موڑ مڑ ونڄاں، چھوڑ ݙیویں، میݙے پتر ڄاݨن تے میݙا خدا ڄاݨے۔ بسم اللہ، تھوڑی غربت ہے یار، کݙاں رہسیں توں؟ ہاں؟ غربت پردہ کھڑا مسلم دے پتراں دی۔ بس بھائی جان، آئے ڳلی دے موڑ، جھولی بݨائی اس، پتراں کوں زانو تے سما کے دعا تے ہتھ بلند کیتے، میرا اللہ، میݙے امتحان دا ویلا، میݙے پتراں کوں نندر آ ونڄے۔ بس بھائی جان، مٹی تے سمایا، ہک دا ہتھ چا کے ݙوجھے تے، ݙوجھے دا ہتھ، وت دعا منگی، وت ویندا ہے، وت ول آندا ہے، ݙیکھاں تاں سہی جو مٹیاں تے ستے کیویں پئے۔ میݙے بعد کیویں سمسن، بس گھس ڳیا نے بابا، ٹردے ودے ہن۔ یا تقدیر مشکور دروگے دے کول گھن آئی ہے۔ قید سال دی نہیں پڑھدن بابا، کیونکہ 9 کوں سرکار امیر مسلم شہید ہے، ٻئے سال 10 کوں انہاں دی شہادت پڑھیندی ہے۔ شہزادیاں دی تاں قید گزریندے رہیے ہن۔ قید او گزاری نے جتھاں جوان ہی نہ ٻہہ سڳدا ہا۔ جتھاں جوان ہی نہ۔ میݙی سئیݨ جݙاں کوفے آئی ہے نا، آہدی ہے، سجاد، اتھائیں میکوں پتراں دی خوشبو آندی ہے۔ سرکار فرمایا، اماں، اتھائیں زمین دے وچ قید خانے جتھاں تیݙے لال قید ہن۔ تیݙے لال قید ہن۔ قیداں گزریندے پئن۔ عید دی رات، ݙو ہک رات پہلے اعلان تھئے، قیدیاں کوں عید تقسیم کرو۔ مشکور روایت کریندے، ہر کہیں کوں کھاݨا ݙتن، ݙو غریب سید بھل ڳئے۔ ݙو سید بھل ڳئے۔ واپس ول آئے، آ کے سم ڳیا۔ سم ڳیا، ہک بی بی دے رووݨ دی آواز ہے، مشکور، کیڑھا جرم ہے میری اولاد دا؟ اٹھیا، ایکوں کجھ نہیں نظرا، وت ستا ہے۔ بی بی آہدی، مشکور، میں نہ آہدی جو کھاݨا پاݨی ݙے، میں نہ آہدی، انہاں کوں انہاں دی قید رہا کر، منت لا، ڳلے دیاں رسیاں ڈھلیاں کر۔ چھوٹا سݙیندا ہے، جی بسم اللہ، وݙا سݙیندا ہے، چھوٹا جواب نہیں ݙیندا۔ ڳلے دیاں رسیاں ڈھلیاں کر، میں تیری جنت دی ضامن ہاں۔ بسم اللہ، بسم اللہ، میں جمع کراں۔ جلدی دے نال اٹھائے، ݙٹھے تاں بیوی روندی ٻیٹھی ہے۔ کیوں روندی ٻیٹھی ہے؟ او آکھے، میں ݙراکلا خواب ݙٹھے۔ آہدے، جلدی کر کہ جنت کلہی ودا گھندا ہے۔ جئیں بی بی تیکوں آکھے، میکوں ہی آکھے، اڄ میݙے پتراں دی پارت وے۔ گرم کھاݨا پاݨی چایا، آیا، زندان دا در کھولا، شہزادہ، کھاݨا کھا۔ چاچا، انصاف نال ݙس، پردیس ہے، جیندا چھوٹا بھرا مر ونڄے، اوکوں کھاݨے چنڳے لڳدن؟ مشکور آہدے، کیا بݨ ڳیا؟ تے ادھ رات تئیں تاں سݙیندا رہیاں، جواب ݙیندا ہا۔ ایہا ڳالھ کریندا ہا جو بخار دا زور ہے، ہݨ میݙا بھرا جواب نہیں ݙیندا۔ میکوں لڳدے میݙا بھرا دنیا تے ٹر ڳیا ہے۔ دروازہ کھول، میکوں بھرا ملا، میں تیری جنت دا ضامن ہاں۔ قدماں تے متھا لا کے آہدے، جنت ݙیندے ودے، تساں کوئی نبی دی اولاد ہو؟ بسم اللہ، بسم اللہ۔ اساں محمد دی دھی دی اولاد ہیں۔ جلدی دے نال تالا کھولے، ایویں آیا جیویں چھک نوں پاݨی آندا ہے۔ بھرا دا سر جھولی اچ پا کے آہدا ہے، پردیس اچ کلہا کیتی ویندے؟ مشکور لفظاں تے ہتھ لائے، شہزادہ، تیݙا بھرا زندہ ہے۔ توں بھرا نال ٻہہ، میں حکیم گھن آواں، علاج کروینداں۔ آہدے چاچا سچ ݙسا، تیݙی بیوی ہے؟ آہدے تہاݙی کنیز ہے۔ بیوی کوں سݙا، میکوں ماء بݨ کے بھرا جگا ݙیوے، میں اوندی جنت جگاوینداں۔ وت ٹردا پیا، چاچا تیݙیاں دھیاں ہی ہن کہ ݙو کنیزاں تہاݙیاں، انہاں کوں کتھیاں میں، متاں ماء ݙو نہ جاڳے، بھیݨیں بݨ کے میکوں بھرا جگا ݙیوے۔ میں تہاݙی جنت دا ضامن۔ آیا تاں دھیاں ہی ڳل اچ ٻاہیں پا کے روندیاں ٻیٹھیاں۔ آہدے تہاکوں کئیں روایا؟ آہدن ساݙے سن دیاں ݙو ٻچیاں ہن، ہتھ جوڑ کے آہدن بابے کوں آکھو ساݙے بھرا دا ونڄ قید رہا کر چھوڑے، اساں تہاݙی جنت دے ضامن ہیں۔ بسم اللہ، اے تاں سارا خاندان سخی ہے، جنت ودے ݙیندن۔ دھیاں کوں نال لائس، بیوی کوں جݙاں زندان دے در تے، بیوی آہدی ہے پہلے توں نہ ونڄیں، میکوں ونڄݨ ݙے، میں ݙیکھاں تاں سہی جو یتیم مٹیاں تے سم کے مردے کیویں ہن۔ اندر آئی ہے، سر جھولی اچ پائے، آہدی ہے جاڳ ماء ملݨائی۔ کوئی جواب نہیں آیا۔ مشکور دیاں دھیاں پیراں دے تلیں تے بوسے ݙے کے آہدن، جاڳیں ہا، بھیݨیں ملݨ آئیاں۔ جݙاں بھیݨیں دا نام آئے، اکھیں بند ہن، ٻاہیں ودھا کے آہدن، اوں ویلے آئیوں جݙاں بابا مارا ڳئے۔ بابے دی شہادت دے بعد اساں تماچے ودے جھلیندے۔ اساں آکھیے، بسم اللہ، بسم اللہ، میں جو روکا رہا، میں آکھیا اتنا روسیں جتنی میری سیݨ چاہندی ہے۔ بس مشکور دروگے معافی منگی، رہا کر چھوڑے۔ ساری رات کوفے اچ ٹردے رہے۔ صبح ہک درخت دا اولا کیتا، تالاب دے نال ہا۔ حارث دی ٻاہنی آئی ہے، ݙٹھا اس تاں ݙو چہرے ہن چند سوہݨے، ݙٹھا اس آہدی ہے کئیں ماں دی جھولی برباد کیتی ودے ہو؟ مائی جیں کوں ذات ݙسیندیاں ظلم کریندن۔ کون ہے وے؟ شہزادے فرمیندن، مدینے والے محمد کوں ڄاݨدی؟ اساں اوندی اولاد ہیں، غازی دے بھݨیجے ہیں۔ آہدی تلے لہہ آؤ، بسم اللہ، جیڑھی میݙی سردار زادی ہے، او غازی دی مریدڑی ہے۔ تہاکوں کجھ نہ آکھسے، گھن آئی ہے، آ تیݙی بی بی the جوڑی ہے۔ ہاں نال لائیس، چوٹیاں دھوائیاں، ٹھنڈا پاݨی، گرم کھاݨا چا کے آئی ہے۔ شہزادے کھاݨا نہیں کھاندے، شہزادے کھاؤ۔ وݙا رو کے آہدا ہے، مائی، جݙاں گھروں ٹرے ہاسے تاں بابا کھویندا ہس، جݙاں بابا مارا ڳئے میں کھویندا ہم، اڄ ماں بݨ کے میݙے بھرا کوں کھاݨا کھوا، اساں تیݙی جنت دے ضامن ہیں۔ بس ہک لقمہ چھوٹے کوں، ہک وݙے کوں، مائی اساں رڄ ڳئے ہیں، اساں کوں لڳدا ہے اساں کوں موت ڳلیندی ودی ہے۔ مکان دی چھت دے اتے مکان ٻیا ہا، تالا کھولیس، ݙو بستر بݨیندی پئی ہئی۔ چھوٹا وݙے کوں آہدا ہے، ویر کوں آکھ ݙو نہ بݨاوے، اساں تاں ݙرے ہوئے ہیں۔ اساں اڄ دی رات تاں کٹھے سموں۔ بس بھرا ستے ہن۔ اے آیا گھر دے وچ ادھ رات دے ویلے، بی بی کھاݨا تے پاݨی ݙتا ہے۔ تے آہدے کھاݨا نہ کھاساں جتنے تئیں مسلم دے یتیم نہ ڳلیساں۔ تے آہدی اللہ دی نعمت کوں نہ ٹھکرا، اتنے تئیں چھوٹے شہزادے کوں بابا خواب وچ ملئے۔ ٻاہیں ودھا کے آہدے، بابا اساں تاں اجڑ ڳئے۔ تے آہدے کون ٻچے رات کوں روندن؟ آہدے ہمسایاں دے ہوسن۔ آہدے ہمسایاں دے ہوون ہا تاں بتیاں ٻال کے گھن ڳئے ہوون ہا، میکوں تاں رلے ہوئے سید لڳدے۔ میکوں چابی ݙے۔ مائی مومنہ ہئی، آہدی مر ویساں، چابی نہ ݙیساں۔ ایں تلوار دا وار کیتا ہے۔ بی بی تے اوندا بازو قلم تھیا ہے۔ ایں پتھر دا ٹکڑا چا کے آیا ہے۔ تالے تے پتھر نہیں، بی بی the جوڑی تے جگر تے پیا لڳدا ہا۔ چھوٹا بھرا وݙے کوں ڳل لا کے آہدے، ویر جاڳیں ہا، موت دروازے تے آ ڳئی ہے۔ بسم اللہ، میں جو نوکر۔ دروازہ کھولے، وقت بلند ہوئے، میرے استاد دے محترم برات سئیں دے، اندھارا نہ ہا۔ اتنی روشنی ہئی شہزادے دے نور دی، جیویں آیا سر تے ہتھ رکھیا، جیویں چیندا آئے شہزادے نال نال اٹھیندے آئے۔ چھوٹا شہزادہ آہدے، ویر ایکوں آکھ میݙے وال چھوڑے، میکوں تکلیف پئی ہے۔ بسم اللہ، میں تاں نوکر ہاں، اے تاں ظالم ہا نا، جیویں سیڑھیاں لہندا پیا ہا، چند سیڑھیاں باقی ہن، ہتھ چھوڑے، شہزادے زمین تے ڈھنے۔ چھوٹا شہزادہ آہدے، کپڑا ہی تاں ݙے، میری پیشانی پھٹ ڳئی ہے، میݙا خون نہیں رکدا۔ سید آہدے، میں غریب ہاں۔ بس ساری رات تھمبے دے نال قید کر کے اجر رسالت ݙیندا رہیے۔ چھوٹا شہزادہ آہدا، ویر ایکوں آکھ میݙے ڳلے دی رسی ڈھلی کرے، میں الا ہی نہیں سڳدا۔ صبح ہوئی ہے، جدا کیتے نے، قید کر کے کتھی ویندا ہا۔ بی بی آہدی ہے، کن کتھی ویندا ہے؟ قتل کرݨ۔ ایندی 4 سال دی دھی ہے، مکان دی چھت تے چڑھ ڳئی۔ کوفے والے، اساݙی مدد کرو، ساݙے چھوٹے مہمان مریندے پئے۔ مہمان ہی عام نہیں، سید ہن، آؤ، وس لڳدا ہے تاں بچواؤ۔ ساݙے مہمان پئے مریندن، کوئی نہیں آیا، قید کر کے وی کتھی ویندا ہا۔ اوں ویلے سورج تھوڑا چڑھیا کھڑا، کوئی بھرا بھیݨیں کوں عیداں ݙے کے واپس ولے ویندے۔ کوئی کوں عید ݙیوݨ پئے ویندے ہن۔ بھرا پچھدا، ویر کن ڳئے ہن؟ ویر بھیݨیں کوں عیداں ݙیوݨ۔ اساں کݙاہیں عیداں ݙیسوں بھیݨیں کوں؟ ظالم دی منت کر کے آہدن، اڄ دی موکل ݙے اساکوں، اساں بھیݨیں کوں عید تاں ݙیوں۔ آہدے، تہاکوں کوئی موکل نہیں، میکوں تاں لالچ ہے انعام دی۔ بس گھن آئے دریا دی مݨ تے، اے آہدے، جلدی کرو، چولے لہاؤ، عمامے لہاؤ۔ کتاب دا ناں ہے مجالس المنتظرین، اوندے وچ جملہ لکھا ہے، ایندا غلام ہے جیندا نام فلی ہے، رنگ دا کالا ہے۔ فلی، جلدی کر، انہاں دے سر قلم کر، میکوں انعام ملسے۔ فلی جݙاں قریب آئے نا، شہزادے آہدن، یار، توں نانے بلال دا کجھ لڳدا تاں نہیں؟ آہدن، بلال کوں کیویں ڄاݨدے ہو؟ آہدن، ساݙے نانے دا صحابی ہا، قدماں تے جھݨ پیا، معافی ݙیو، میں تہاکوں کجھ نہیں آہدا۔ بس تلوار سٹی اس، دریا اچ چھلانگ مار تے ݙوجھے پاسے۔ آہدے، میݙا نوکر ہم، اے کم نہیں کیتا۔ ایندا 18 سال دا پتر ہا، اوکوں آہدے، ونڄ انعام دی لالچ تلوار چا کے آ کھڑے۔ وݙا شہزادہ آہدے، یار، تیکوں جوانی تے ماݨ ہے؟ آہدے، ماݨ ہے۔ آہدے، سارے جوان تاں کہیں کوں کجھ نہ آہدے ہن۔ کیڑھے جوان؟ آہدے، میݙے مامے دا پتر ہا، جیندا نام علی اکبر ہا۔ کربلا اچ برچھی لڳ ڳئی، اس کجھ آکھا ہے۔ میݙے مامے حسن دا پتر ہا، جیندا نام قاسم ہا، گھوڑے بھڄ ڳئے۔ کہیں کوں کجھ نہیں آکھیندے۔ آہدے، کیڑھے اکبر دی ڳالھ کریندے ہو؟ ساݙا ماما غازی ہے۔ قدماں تے متھا لا کے آہدے، او تاں میݙی ماں دا مرشد ہے۔ تلوار سٹی ہے، ݙوجھے پاسے ونڄ کھڑا ہے۔ آہدے، توں پتر ہاویں، اے کم نہیں کیتا۔ قریب آئے، تلوار چائی ہے، چھوٹا بھرا وݙے ݙو ݙیکھ کے آہدے، ہݨ نسے بچدے۔ ہݨ ظالم ساکوں شہید کریسے۔ اے آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ میݙے استاد محترم برات سئیں جملہ پڑھے، علی دی دھی چولے اتنی قیمتی پوائے ہن، کائنات دی قیمت توں ہک چولے دی قیمت ودھ ہئی۔ ایکوں لالچ ہے بھئی کجھ نہ ہی ملے، جتنے ہیرے لڳے ہوئے ہن، میکوں ایہے کافی ہن۔ شہزادے بار بار آہدے ہن، ایہے کفن دی جاہ تے رہݨ ݙے، ساکوں اماں پوائے ہن۔ شہزادے فرمیندے ہن، ساکوں اللہ دی ݙو رکعت نماز تاں پڑھݨ ݙے۔ طعنہ مار کے آہدے، فائدہ ݙیندی ہووے تاں پڑھو۔ غازی دے بھݨیجے ٹرن جو وضو کروں، اے آہدے، نہ تساں پاݨی پیسو، میں تہاکوں تسیاں کوں مارݨا ہے۔ وہندے دریا دی کندھی تے مٹی کٹھی کیتی نے مومنا، تیمم کر کے آہدے ٻیٹھن، ماما، اوہو دریا ہے جتھاں توں تسا تھئے، جتھاں تیݙے بازو قلم تھئے، اڄ اساں ہی پاݨی کوں ہتھ نہیں۔ بسم اللہ، بسم اللہ، میݙے آقا نماز پڑھی نے، ظالم قریب آ کھڑا ہے، چولے لہاؤ، عمامے لہاؤ، میں تہاکوں قتل کرݨا ہے۔ شہزادے آہدن، قتل کرݨا ہے تاں چولے کفن دی جاہ تے رہݨ ݙے۔ اے ظالم آہدے، نہیں، میں مارݨا ہے، تساں مریج ونڄݨا ہے۔ تساں کیوں آہدے جو دین رہݨ ݙے؟ سید آہدے، عید دا ݙینہہ ہے، اڄ ساݙے بھیݨیں کوں عید کرݨ ݙے۔ بسم اللہ، میں جو نہ خواری پڑھدا، اوں ویلے شہزادے پاک دے دو منتاں کریندن، اڄ شام تئیں نہ مار۔ اے ظالم آہدے، میں مارݨا ہے، تساں مریج ونڄݨا ہے۔ وݙا نالے ظلم ودھیندا ہے، شہزادے ہک پائے تے دولت پائی تے ڳیا ہے۔ جݙاں سر تے پیار دا ہتھ رکھا ہے، رو رو کے آہدن، یتیم وی ہے تے اسیر وی ہے، من رب دے نام سوال، کر جتنا ظلم، میں حاضر ہاں، میݙے ویر دے چھوڑ دے والے۔ جݙاں ہی ظلم ودھائے، بھرا بھرا دے ݙیکھ رو رو کے آہدے، اے آہدا ای طلحہ دا جوڑا، او راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، اساں جیندے مانگوں ہݨ مل نہیں سڳدے، نہیں ماما مدد کوں۔ آہدا شہزادہ اے جھڑکاں دے، او میں توں ودھ نہیں کھلدی، او میݙا ہاوے دا اے لہجہ، میکوں رب دے۔ بسم اللہ، اے ظلم ودھائے۔ شام دے زندان دے ٻاہروں رت رووݨ والا امام ٻیٹھا۔ سید آہدے، ہائے غریبی، میݙا کوفے اچ وݙا نقصان پیا تھیندے۔ لاہور دی ملکہ آہدی وے سجاد، ماں مر ونڄی، کوفے اچ تاں میݙی جوڑی کائنی۔ سید آہدے، اماں، ڳئی ہئی، میں ݙراکلے خواب ݙٹھے، میݙے پتراں تے اوکھی بݨ ڳئی ہے۔ ماں، ݙکھاواں منظر، برداشت کریسیں؟ امام ہا، ݙو انڳلیں دراز کیتے نس، میݙی سائݨ مٹی تے جھݨ پئی ہے۔ سرکار فرمائے، کیا ݙٹھئی؟ بی بی آہدی، حوا کوں حکم ݙے، میں کوئی ڳالھ کریندی ہاں۔ سرکار فرمائے، امام آں؟ میݙے امام نے ݙو انڳلیں دراز کیتن، میݙی سائݨ ویݨ کیتن۔ رو رو کے آہدی، نہ ظالم ایں جاہ مار، ہائے میں صدقے تھیواں، اتھاں ماواں کریندن پیار، ہائے میں صدقے تھیواں۔ سیدہ نے کیا ݙٹھئی؟ اوئے میری سائݨ آہدی، میرے پتر اوکھے ہن، میرے پتراں کوں مریندا ودا ہے۔ وت ݙٹھا ہے، ہک پتر شہید ہو ڳیا ہے، ݙوجھا پتر روندا ودا ہے۔ سیدہ نے کیا ݙٹھئی؟ ویݨ کر کے آہدی، ٻانہہ تے ٻل کے خون بھرا دا روندا پئے، او چن شہزادہ، میکوں گھدی ڄلے اپݨے نال، ہائے میں صدقے تھیواں۔ اے تاں ماں ݙٹھے منظر، سیدہ دے برداشت نہ کر سڳسیں۔ ہݨ کوفے دے دریا دے اتے کیڑھا منظر، وݙا سر جھکائی کھڑا ہے، ظالم تلوار چائی کھڑا ہے۔ چھوٹا اکھیں تے ہتھ ݙے کے آہدے، نہ بچوا سڳدا، نہ مقابلہ کر سڳدا۔ دریا تے دوڑدا ودا ہے، آہدا ودا، میں تے ماݨ کریندی، او ہاوے ماں، ساݙے سامݨے تیݙے گھر دا میرے ویر دا سجی تیݙے کولوں اے شام تے طوفان کردا۔ شہزادے ویݨ کیتا، واپس ولدا ہے تاں بھرا کٹھا پیا ہس، بھرا کٹھا پیا ہس۔ سر چا کے ظالم علیحدہ رکھا ہے، لاش چا کے دریا دے حوالے کیتی ہے۔ واپس ولدا ہے تاں چھوٹا شہزادہ نہیں لبھدا۔ ڳولیندا ودا آئے ݙٹھا ہے، کیا حالت ہے؟ بھرا دے سر دا خون چا کے چہرے تے لائی ٻیٹھے۔ آہدے، شہزادہ کیا کریسیں؟ آہدے، قیامت دا گواہ تاں بݨ۔ اللہ دی عدالت تے جائے، میرا اللہ، میرا بھرا بے جرم مریندا رہے۔ او میں ݙیہدا ریہاں، میرے بھرا دا کوئی جرم نہ ہا۔ بسم اللہ، جݙاں ایں سر کھسائے، شہزادے ݙٹھا ہے تاں بھرا دی لاش لڑھدی نہیں، دریا اچ رک ڳئی ہے۔ بھرا دے نال دریا دے کنارے تے دوڑ